من پا وطن دیوانا گو تو آنیاش توشتے میر چھا کرے ماڑیا ماں آنیے ملکہ نہ دوں جو رہے بدان دل مان گئے ماں آنیے ملکہ نہ دوں جو رہے بلوچستان ہے تاریخ ہے مسترے او طویل ترے او داش ترے درنایا نندو کے منی گرہ مذہب کماش او پرجوش ورنا او دنیا ہے دنیا ہے امیر تیرے سرزمین غریب تیرے مظلوم تیرے مخلوق ادھا چے پیش منا چے پیش منی ہوا جائیں چوک کبراتا ادھا گپ جانا گئتا ہوں آگو چھتا ماں معذور ہیں ماں شاہ خدا شمارا سلامت بکا معذور ماں اما یا گوشیاں کے ذہنی طور معذور ہیں ذہنی طور مفلوج ہیں مرچی معذور امایا شما وعدہ آپ کے گئے درنایا شما درنایا شرکت کو تا شما وہ ہمت گیش کو تا بھلے معذور امایا کے گارا معذور امایا کے مفلوجا ذہنی طور معذور امایا کے بزدلا معذور امایا کے لگو را ماں تمہارے عزت پامال بے گئے بھلے مردگارا قوم بے شرف بہ گئے کنک بہ گئے بلے مردگارا نوجوان چس کنک بہ گیا بلے مردگارا مخلوق مست شدہ لاش توڑ دیکھ بہ گئے بلے مردگارا بازار یعنی بازار بند دیکھ بہ گئے آس چنک بہ گئے بلے مردگارا شوانک کسی درت نکاں ہوتی پسان چارت نکاں بلے یہ مردگارا معذور ہمیں چاہ کو چاہاں نالائک ہمیں چاہ کو چاہاں شمارا ماں سج سلاب کنا شمارا میں ڈولے نزوری او نابودی مردوں میں کسی حوصلہ انگیش کنے ماں مرچی ادھا گپ نہ جانا مرچی ماں ہوتی راجہ گو یک کلوئی یک نصیتی دیں وجہ یک پیرزالی استا آئیے دو بالٹی ہے رو کوپگا کو دیرا چشو آپ یارت لوگا گوڑے یک بالٹی ہے درمیانا ٹھونگا آکے اروہ دا لوگا را سا بالٹی ہے نیم آپ رتکگا پیرزا لیا ہر رو چھت گوڑے یک روچی ہم بالٹی ہے کہ آپ رچگا یا گو بلو ماں باز شرمین دائیں تھی کرا پرچا شی تو انچو محنت کنے کارے نیم آپا مریچا اسی تو آپ ریچ گا مگو بھلے ہمیں نیما کہ تو آپ ریچ گئے یہ بچہ مت چاہتا تھا لوگا کہیں ہمیں نیما چھ پول روستا میں پولے توم کشتا اگر تو آپ ریچ گئے پولا نہیں میں بوا چنا ہے خوشبوا میں گندا مرچی شمارا دگی حضر نے کہ صاحب مولانا ہدایت اللہ چونکہ دگی پارٹیے گئے پارٹیانی میں شمارا ہماری چی گو گپ نہیں بلوچے ننگو نامو سے گپ پہ مولانا ہدایت اللہ ہما بالٹی وڑک کسے نا امیدی امید تو کا بدل کو تھا بلوچستان تو کا بلوچے کرا آیا بزدلی بہادری تو کا پیدا بدل کو تھا اے حق کو باطل جنگیں آ حق کے سروکیا کرنگیں اے انصاف و نا انصاف یہ جنگیں آ انصاف سرو کیا کنگیں اے نزور و زورا کے جنگیں آ نزور سرو کیا کنگیں آواتی مظلوم مخلوق نمائندگی کنگیں مچی ضرورت دشیں کہ شما یہ امرہ داری بے کنے لوگ آئیں تارے اندگا نا منا افسوس بھی کہ ایک مرد یا یہ زبان سا کس طرح گئے نا بلوستان تو کہو جی یہ مرد گپا کس نگے واقعی گپ پہ ہوا کس نگے ہنی منا ایک نوجوان یا پیج داشت تھا سنا بلوچ ہمیں کے پاس بڑھائیں گپ جا سنا بلوچ اس تھا بارڈر ٹوکن باندھے باندھے بارڈر مردہ ہم نے دشتا باندھے بارڈر ٹوکن باندھے
ನೀ ಚೂಡಸನ ಇದ ಬಲೂಚ ಮಿ ಚಾರತ ಪದ ಚೇರೆ ಬರು ತ ಕಂದತ ಬೆಚ್ ಕಂದತ ಅಲ್ವತಿಯ ಗೋಷ್ಟಗೆ ಖುಷಿ ಗಜ್ಜ ಕೊಂಟಕ್ ಮಾರಾ ಪಾದ ಗಜ್ಜ ಕೊಂಟಕ್ ಮಾರಾ ಪಾದ ಪಚನ ಗಜ್ಜ ಕೊಂಟಕ್ ಪೆರ್ಬಿ ನಾ ಮಾರಾ ಪಾದ ಪೆರ್ಬಿ ತೋ ಚತೋ ವಜೀರ ಆಲಾ ಬಿತ್ತಗೆ ತೋ ವಜೀರ ಆಲಾ ವನ ಕೈ ನಮಾಯಿಂದಿಗ ಕನಗೆ ಶುಮಾ ವತ್ ಗೋಷ್ಟಾ ಬಾಪ ಕಾ ವೋ ಹಿಮಾಯತ್ ಕರೆಗಾ ಜಿಸ್ಕಾ ಕೋಯಿ ಬಾಪ್ ನಹೀಯೇ ಬುರಾ ಮರ್ಚಿ ಚೀ ಬಿತ್ತಾ ಬಜಾಯ ತೋ ಈ ಧರ್ನ ಹಿಮಾಯತ್ ಬೇಕನೆ ಈ ಧರ್ನ ಬಾಡ್ರ ಚೀ ಬೇಗೆ ಮನಿ ವಾಜಾ ಈ ಬಲೂಚಾರ ನಗನೆ ಮೋತಾಜ್ ಕನಗನ ಪರ್ಚ ಆಯ ಚಾರ ಇಂಚೋ ಜಬ್ರಮಾ ಕೋ ಇಂಚೋ ಜುಲ್ಮ್ ಕೋ ಬಲೂಚ್ ಪರ್ಚ ಪೆಂಡಗನೆ ಮೇಕರ ಪರ್ಚ ಮೇ ಸುಪೇದಾರ ಸಲಾಮಿಯಾನೆ ಪರ್ಚ ಮೇ ಇಲೆಕ್ಟ್ರಿಕ್ ಕಿಸಿ ಸಿಪಾಯಿ ಸಲಾಮಿಯಾನೆ ಆಯೆ ನಾನ್ ಬಾದ ಕೋ ತಕ್ ಟೋಕನ್ ಕೋ ತಕ್ ಹರ್ ರೋಜ್ ಸುಬೇ ಹಮಾರ ಸಲಾಮಿ ಬಿಕಾ ವಾಜಾ ಸೋಬಾ ಸಲಾಮಿ ಬಿಕಾ ಶಪಾ ಸಲಾಮಿ ಬಿಕಾ ಈ ವಡ ಬೇ ಬಲೂಚ ಹೌದ ಬಿಕಾ ಹಮೀ ಡೋಲ ತಯಾಬ್ ಬಹುಶಃ ಈ ಜರೂರತ್ ನೀ मर्ची शुमा बादे व्यत के इदा मौजूद बीते हैं मौजूद ना शुमा अंगा तक हमें सोशल मीडिया है गप्पे कोता वजह धरना है आपका कोता के मन वा नजान मन शुआने की हमने मोबाइल वा में शुआने की मोबाइल ही शुमा वरना जाने कोता के वजह अगर ना कोता के दस्ता बोर्स करें मां बेजाना वाकी ये पक्का ही है ना कोता के ಮಾ ಉಸ್ತಾನ ಗ್ವಶ್ಕಂತ ಕನ ಮರ್ದೊಮ್ ಹರ್ ವಾದ ಮರ್ದೊಮ್ ವತಿ ಮಖಲೂ ಕೆರ ಆಯ್ಗ ಶರ್ಮಿಂದ ಬಿ ಬಜಾ ತೋಸಿ ಬಜಾ ತೋಸಿ ಓ ನೀಮ ವಾಜಾ ಸನಾಯ ಗುಶ ಬಾರ್ಡರ್ ಓ ಬಾಂಧನೆ ಓಮ ಮೌಲಾನಾ ಚಿ ಬಿ ಗುಜಾರಿಶ್ ಕನ ಓ ವಜಾ ಹಿದಾಯತುಲ್ಲಾ ಚೇ ಮಾ ಲೂಟಿ ಕನ ಕೆ ಬಾಂಧ ಹಮಿ ಬಾರ್ಡ್ರೆ ಮರ್ದೊ ಹಮಿದ ಇಶಾ ಕ್ಯಾಮ್ರಾ ಬೇಜನೆ ತಾಕಿ ಸನಾ ಬಲೂಚ ಬೋಶಂ ತರ ರದ್ದಾತ್ ಗೆ ಟೋಕನ್ ಬಂದ್ ನೈ ಅಬಜಗಬರ್ ಕೆ ಮಾಲೂಮ್ ನೈ ನ ಆ ಪರ್ಚ ವತಿ ಕಾರವಾರ ಶುರು ಆನ ಪೇಶಾ ಜಾಮೆ ಖಿಲಾಫ್ ಅರ್ರೋಚಿ ಗಪ್ಪ ಬಿತ್ತ ನೀ ಮನಜಾನ ಚಿಯಾ ಖಾಮೋಶಂ ये अपोजिशन है या किसे इक्तदार शरीक हम उसी गोलू आराम आपेश कहला जहां हमारा ओ ए किसे हेलार ये अजीब ही चीज है बाकी मां यक गप्पे मर्ची कनक लोटा मरे जी ये दा मैं कुलाचे मर्दमी अगो शि कुलाचा कल लगे नजीका रायलो कुलाचा मीत गई आइए सरबरा ये चार पादा ये लूंडुआ शोता कैसे वती चेक पोस्ट ही जाता वो जाहला मेत के को बना वो शपा लेटा तर्रे ना मैं मात ग्वारा बेपर्दक कना ओ मखलू का तुरसे ना वो बेशरफ कना सना बलूच ए डौला बैगे बलूचा को अगर एच कोत न कने या वो असेंबलिया लगत भेजना या मखलूक नी बलूचिस्तान शुमारा लगत जाओ गली नी बलोच हर चीज को उठी नंगो नामू से सौदाया को तका मां ईशा चेक पोस्ट वाले एम गुशा ए वर्दी वाले एम गुशा के साहेब बलोच कोश तका वता कुशा रित का उठी नंगे वास्ता बलोच जा तो निजूरिया दिता जत तका वता चना रित का ओ देखिए शुमारा चिया कपीले कम वो शुमा नमाजी के नमाज कने नपले विवान है ओ क्या हमें कानून साजी खलबोशन आप हो बैगे ना ये बेगैरते खलबोशन ये गद्दार ये मुल्क दुश्मन के मैं एजेंसियां नी कामयाबी बीतता दुनिया शत्र एजेंसियां गिप्त गए ये जासूस हिंदुस्तान है ये हर वादा के अदालत पेश भी शब कानून साजी कर गया ना छतो मैं अलही पे देना हमारा रुच रुचाचे मर्च गया शुरू करने नापलवानक के या होदा ಶುಮಾ ಬಲೂಚ್ ನಾ ಔಷಧ ಬಲೂಚ್ ಮುಲ್ಕ ದೋಷಮೇ ಶುಮಾ ನಾಪಲ್ ಬೇವಾನೆ ಕೆ ಕಲ್ಭೂಷಣ ನಾಮ ದೇಮಾ ಟೈಪಿಂಗ್ ಸುಪ್ರೀಂ ಕೋರ್ಟ್ ಟೈಪಿಸ್ಟ್ ಗಲತಿ ಬೇಕಾ ಬೆಲೆಕ್ಕಿ ಕಲ್ಭೂಷಣ ಬಲೂಚ್ ತಾಕಿ ಬರುವ ಫಾಂಸಿ ಬಿದ್ದೆ ಅಂತ ಪದ ಬಿಗರಂತು ಬಲೂಚ್ ಎ ಚೌಕ್ ಬಲೂಚ್ ಎ ಬಚ್ ಆ ಚಾರ್ ದಸಾಲಿ ಗೊಂಡುವೆ ಬಿ ಆ ದ್ವಾಸ ದಸಾಲಿ ಕೂದಕಿ ಬಿ
آج دس سال یہ بھی بھی آج شانس دس سال یہ نابالگ بھی بھی اگر غلطی ہے سرا ایک پوسٹ یا بلوستان نامات کا لائکی بے کا شپا یہ دوت پترتگا لوگا چسکو تکے مات پہ تو دیما پدائنی مس شدہ لاش بھی دور دات گئے ایدہ ماں اروادہ پریاتیں کائیں وہ جب ماں قانونی گپ کرنگے تو چوش بے کا ماں قانونی گپ کرنگے ماں غیر قانونی نہ کرنگے ماں جمہوری گپ کرنگے نانا یار حمزاد اگ نزانا ماں قانونی جمہوری گپ پہ ماں کیا گو گپ پہ ہما مردوں کے وقت کا ہی آئین اپروش گئے ہما وقت کے غیر قانونی کرنگے دنیا ہے کجا بیتے مخلوق کے چکاں بر آئین لاشاں دور دے پنجگور ہے بڑے ملک جا گئی ہے پنجگور ہے بڑے جا گئی ہے واجہ پنجگور ہے پنجگور ہے یک کے ماں چل بلوچ شہید کنک بیتا قاتل گارا ہمیں دنیا مستری ایجنسی کہ سچنا چھے بندی کا کشی چل مردم شہید جتا گارا قاتل گار نیا قاتل دیتے سکواڑے ہمیں دیم سے آیاں کہ تو داشتے ہیں تہی دیتے سکواڑے شی مولانا نشتہ ہے دا اے شما درو خامخا نشتہ کے مردوں گے اے ہی ملک کا ہیچ نبی مانگوشاں ہیچ مبی ایتے دیتے سکواڑ مستا ایشاں وہ تاہیں سربراہی کن گئتا ہوں تربتا وجہ اسمائل بولے دی انہیں واجہ شرنیت کا یہ بھی معلوم ہے کیچا اے شپا لوگاں پترتا تھا وجہ مات کے گئے لوگاں کسی ماں سرکار مرد ہیں مرد وہیں لوگ انچو پولان کترنتے بلے خدا ہے گرک بلوچے جرد بلوچے بہادری میں مات میں گوار شہزاری میں شہزاری مات ملک نازا وطر شہید کنائیں تشانی دے میں دبک کو دیکھ کو او ظاہر کو تھا تھی کہاں ہمیں ڈالا تو حق کا دے نہ دے بلے ریاست مولانا ہدایت اللہ تئی دے میں دبک کا تھی ہوگی دنیا یا دیر کو تاکہ بلوچا کو چے بے گئے بلوچا کو کجام ظلم زورا کی بے گئے بلوچا کو کجام ناانصافی بے گئے تو اسے بلوچا ما پالا جنک ختم کنا ماں گوشا تو نظارے بلوچ کور دل بندہ دل بندے ما گزی آگزا نظارے شو بلوچ گزا زانے نا ہزار سالیں اور گواراں تو ہار ملند گزد شاہ جالباں وقتی تو رہا بلے پدا تیج جاں میک بھی بلوچ ہمیشہ بلوچ پا جنک کشک تو شما یہ آلاز کنا من گوشاں ایدر نیچ نکوتا اس یہ یک چیزی پیش داشتا یک گیچے نہیں کہ بلوچستان تو کا بلوچ سرزمین آگوں بلوچ وطن آگوں بلوچ راج دوست کہیں دشمن کہیں لگور کہیں قوم فروش کہیں مانگوشا حق کس اسے سپورٹ نہ کہا قوم فروش ہے آ قوم پرستے نہیں قوم فروش ہے قوم فروش وطن فروش عجیبی چیز ہے مخلوق امرہ مبے ایچ مبے بیا وجہ مشوئے لیڈر ہیں چوشیں لیڈر ہیں کلندر کشا کہیں نہ راج عزت دوستے ہیں نہ قوم عزت دوستے ہیں ایدہ ماں وجہ ایک اپا بھی مننے ماں ایک اپا مننے کہ تیوگیں پاکستانا گشک بھی پاکستانا تیوگیں نہ ظلمیں وجہ تیوگیں پاکستانا طبقاتی ظلمیں بلے بلوچستانا برہنگیں شکلیا قومی جبریں آنگو طبقاتی جبریں طبقاتی جبرہ بلے دا برہنگیں شکلیا قومی جبر بے گئیں اس ساؤت افریقہ ایسی بھی بتر بے گئیں اما ساؤت افریقہ ہے نا ادھا صرف این علک گیا ڈاگز ان بلوچ آر ناٹ آلاؤڈ صرف ہمیں گپن علک گیا باکی مارا گو سلوک کے شانی ہم آئیں ہمیں سلوک کا مارا گو کا نگایا اور اے سلوک کے خلاف مولانا ہدایت الرحمن پادت کا بچے یک رندے منہ آبی آج بیا وقت واجہ غلام آمد ہوں تو پنگی گون نہیں تھی واجہ غلام آمد کوہ نشتا تھا نا واجہ سینیٹر اسماعیل بولے دی غلام آمد حمدہ گپ پائے ہوتی اکے واسطہ آکے گپ پائے بلوچ ہمیں نہ ہوئے ہمیں لیٹک ٹائپ ہے ہمیں کہ خامخا لیڈری لوٹا اس ای ترندیں گپ جنگیں اے ضرور سرکار رہا تھا اے ضرور سرکار ایجنٹ ہیں تا مرد شہید بھی تھا بلے ماں اے مردہ کو ایڈولا کنگا نہیں لے گر غیرت ماں ہوتی سرا دیں یہ حفاظت کریں
باوت سرا ہر بلوچ دا یہ فضل تکا بلوچ ننگ و ناموسا پجنگئی نیما چیزا نئے لے بس سے کچھ ہی وجہ بلوچ مردہ پرستے قومی بلوچ مردہ پرستے نہیں ہمیں دلالے لیڈر کے مرچ گئے نا ہمیں مردہ پرستا بلوچ بلوچا ہما زمان کا گوشتا زندگا کسا علم بھی ندا مفتا مرگا رند ہوشی تنچتے گوٹا زندگا کسا علم بھی ندا مرگا رند ہوشی تنچتے گوٹا ای ڈولم ابھی او جلو سے پیدا گئے ماں یہ وشد گوشا او شریفہ لوٹا ہے نا کیا اسے استقبالہ بھی کہا